سلام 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 كميك أنيكم زخبركم تخاتاتلتي كلاتكم بحافشة أو دقامت كمي حاليفو تبو حاليفو خون تسفاي جبر بأي وجن كل نجر سلامي يزلو إزق أبيهر يمسجن حرايم بقر أبزي ناتي channel كل جيزة مسكلت تسرحي اندحر تخايلو أبسومن كلت فيديو انت زي تخايلوها حانت فيديو بزعبا استفلالي أرئستتات كم بعلتعنا هابتي زمدناتات وشت أو حاقوس سنة إبقيت أغري سنة إبقي قربت بيزنس سيلف جروز سيلف ديفلوبمنت إزيتات زا مسألة أرئستي كاب أكاديميك تمرتي استمهار كون اندقنا خاني بناي سرحين ناي ولك أوي هو تمكرين مركوس بمقبار حيزالكم زمد سموناوي مدبيو حرايم بقر نتوم زي تفلتوني سقاب حجي سبسكرايب زي قبركمني أبسومون حانتي ويكاني انتخيلي كلت فيديو سلزورد مالتيو إتا أنا زمتو فيديو تاتكا واناون أقداسن سلزخوني مالتي بفلاين عنا أب أمريكا نقمت أب أستراليا نقمت أب أوروبا ملو نقمت مالتيو سل كندا نقمت سل زتقمنا مالتيو سبسكرايب قبريهم كل جيزي خوت خلوخ فيديو ما انتخمت أكو حرايم بقر نتوم حانت خلت جيزي ريهم سبسكرايب زقبركمني لايك زقبركم لي شير زقبركم لي أفتي ناي كومنت خاني استفعلالي كومنت زحفكم لي يقني اللي زمحواتي نزا channel نخت عبد حجوز نزلكم تحجزان نزلكم تبقاتي حواتي تبقات أوداتي حواتين تبقات دك نستي حواتين يقني اللي حرايم بقر لما عالتي بزعبا ناتي ويكأن نعي والقاوي personally نعسرت عمت شو عتس قبل 10 عامات يقبر زحجزت النجر نعخاتكم كأ حجزكم يعيل سلز حسب حزايا متقله قالن استيتخوني ود تبعتي بدعم تقامت سلز خونت كلمة على تخاخت مسجونون سلز خونكم كفلما سجاب متقرشة ود وقهم رأي وقهم جيزي حابولا مخنياتو الساون ببزحي وبتدقاقمي وبعصفيتا تقمتات كترخبولا سلزخونكم حرايم بقر قدمي بزح عمتاتي أبيلو مالتيو أبتعناي قال نقر دس ديبل نرئي السخاني مقبخ بلع خلقو كبدي ينفحني أنزا أب كبابي أفلبين عندنا كبدين كمزناي محرار عينت ومكزال عينت كسمعني جميرو عندنا اتيك أنزا كاب أفلبين كبدين حليفو ناب حقويون كأنزو جميري كالي مقبخ بلع خلقو شوهاتي انتيفو يعطو كبدي ينفح عقلي صبب يبلن مالتيو بفلاي ليتخاني ميليسو زقدده استفالالي قحار ريفلكس كقبر اللي جميرو even زقرمكم سي قروروي كزارباي كالكم كالعصو جميرو عندنا خمزناي أزمة ملكت ناي سعال ملكت زي دراي كاف دبلو درق زخونة سعال كأسؤول كبلني جميرو ده حراي قريمون مالتيو نوح مسكده كمزيتات مسرعه مالتيو ناب حكمنا يخيدمو حجي حكمنا مسكتكو H. pylori زبهال ويكا هيليكوباكتر بايلوري زبهال عليكي تباهيلي مالتيو بدحريقو زقبر كوو نقرات أبهيوتي زمت علي لوطتات بزيزن حجي زنقركم كأن ندحر حجي كنبر كم زي كالتردئي مالتيو نعي مفتح زخونني نقرات قريبا لكم الله حجي أبزيئن حد 4-5 زخونة حتوتات ويزخونة كنملسينا مغنياتهم السن اتبازك مسرتا وندحر فليت نايو بدحريو نافت ديتيلز زرزر كنعطينا لما عالتخن ملسو زلنا
ክርዳኣኩም ማለት ምክንያቱ በዚ ሕማም እዚ ሚልዮናት ሰባት ስለድሰቀዩ ብፍላይ ኤርትራውያን ተጋሩ ኩላትኩም ኢትዮጵያውያን በሓበራ ንሕና ኤርትራውያን ካብ አፍሪቃ ድመፀና በዚ ሕማም እዚ ስለንሳቀ ከምዛ ዓይነት ምልክት እንተለኪ ወይ እንተለካ ናብ ዶክተር ክትከይድ ኣለካ ወይ ክትከድለኪ ምክንያቱ ንዓይ ስለዝጠመንስ ድሮ መጽ ይነግረኩም ኣለኹ ሕጂ እተን ሕቶታት ለማዓልቲ ክነግረኩም ደልየ ዘለኹ መጀመርያ H pylori ወይ ሄሊኮባክተር ፓይለሪ ዝበሃል ባክቴሪያ እንታይ እዩ ካልኣይ ብኸመይ ከይሕዘና ወይ ካብ ምንታይ ይመፀና ብኸመይ ይመሓላለፈና ሳልሳይ ምልክታቱ እንታይ ይመስል ኣብ ነብስና ዝገብሩ ምልክታት እንታይ እዩ ራብዓይ ብኸመይ H pylori ከም ዘለና ይረጋገጽ ኣለና ዲዩት ባክቴሪያቲ የብልናን ብኸመይ ይረጋገጽ ሓምሻይ ፈውሱታቱኸ እንታይ ወይ ፈውሱ እንታይ ሻድሻይ ከኣኒ ኣገዳስንካ እንተ ደይ ተፈዊሱኸ እንታይ ይገብረልና ዝብል ሕቶታት ከምጻልኩሜ ክንጽረልኩም ማለት እዩ በዚ ናተይ ናይ ልማዓልቲ ዝብሎ ነገራት ከኣ ተሞርኪስኩም እተን ሕክምና ክትከዳ ትደልያ ትኸዳ ምስ ዶክተር ክንትዛረባ እቶም ኣወዳት ከኣ ናብ ዶክተርኩም ኬትኩም ከኣ ትዛረቡ ኣይትሳቆይ ፈውስኩም ትረኽቡ ስለዚ ከይደንጉ ሕዋተይ ናብቲ ዝርዝር ዲቴልስ ክንከይዲና ኣይትኺዱ ኣገዳሲዩ ርግፀኛ ሽኮሪና እዚ ሁሉ ትብልዮ ዘለኽ ምልክታት ኣባይ ኣሎ ወይ እንተ ተርፈ 2-3 ምልክታት ኣባይ ኣሎ ብዛዕባ ይዲ ክትዛረብ ዘለኺ ኮይኑ ተሰሚዕኒ ኢልኩም after comment ክትጽሕፉ ከምኹንኩም I'm 100% sure ርግፀኛ so let's go guys حراي مبار نفتا قداميت حتو كنكيد H pylori ويكا هيليكوباكتر pylori انتايو نزبل H pylori is bacteria زي بتعمي pesky bacteria is انتاي مالتيو أشجاري برتو درقنيا حادقنيا أمنادق كسعنا زقمت bacteria فتصم اتي ناي أب كبدنا كسعنا زلو أسيد فتصم عطت دايبلو دمبرز دايبلو درقنيا بكتيريا حجي إزي كمزا عينة بكتيريا انت زي تفويسو ألسر ويكا ستوماك كانسر ناي كبدي ناي كسعي كانسر ويكا ناي كبدي قوسلي كقبرلنا خفترلنا يخيلي كامن تا يمت ويبخمي يحزننا نزبل كأ بفلاي نعنا نزوم أب سالساي عالم النقمت كان بعل أفريقيا ويكا أب developing countries كان بعل إيشيا جن بفلاي أباناس للزرقة دارجا تشعت خب عسرته هزبناسي ب H pylori بكتيريا زتا تحزين تبالكوسي حاسو تايكون مهناتو أبسرحي سلزريو معالتاوي مالتي حجي كام من تايمت نزبل كأني of course كاب ولاديت ناب ولاد بمسعام كتسعمكا خلا أديخا بتوفتاف ساليفا يحلف مالتيو ويكا تملاس سب كملس كله تملاسون دحر حيس كايو إيد كان دحر زيت حات أبي ويكا بقلقل سب قلقلي شيء نمو أقاد أم بقلي اندحر مزيو زتبكله ماي بت بكتيريا مالتيو زتبكله مغبي اندحر بلعنا بزيتات كمص يخالي ورغلي امسي بصوتاو ركب كمحلالف خالي مس H pylori زلو سب اندحر دقيسكا وكا اندحر دقيسكي بتسغاو ركبون كمص يخالي يزبحال مالتيو سلازي بزن زتفلاليه مخنيات كحزنا يخالي كالي مبل سالساي ملكتاتوخه انتاي يمثل نزبل حجي أبزي أنا رجزناي ملكتاتو ندحر نجيركم و أتشكرنا قال اسمرا إذا أخمز نديز قبرنا أنا كمان كم تبلو رجزناي نأبنت منفحتي كبدي بلعها أي بلعها إذا خبدها زقبب تبل حدا بلولي كالي قهر ريفلكس زي قرد نبلو مالتيو سؤلو قحر
ገለገለ ዝጥዕም ናብ ኣፍና መጽጽ ምጭቁር ናብ ኣፍና ይመጽእ ካልእ ኣብዚ ኣፍ ልብና ከብድና ኢቭን በዝሕኦና ከምዚ ናይ ምቅጻል ወይ ናይ ምንዳድ ምልክት ይስማዓና ካልእ ዘይተዓደነ ሙግሳዕ ሰኡልካ ሙግሳዕ 24 እግርግርግርግር ይብለካ ከምልሰካውን ይደሊ እዚታት ካፍቲ ቁርብትለይ ምልክታቱ ይምበር ብዙሕ ምልክታት እውን ኣለዎ ማለት እዩ ራብዐይቲ ብኸመይ ኤች ፓይለር ወይ ከዓ ሄሊኮባክተር ፓይሎሪ ከምዘለና ንፈልጦ ንዝብልካ ኦፍ ኮርስ ዶክተር ኬትኩም ሽጉርኩም ምስ ነገርኩም እሙኻ ምንታይ ሃገር ከም ዝመፀኩም ምስ ነገርኩም ማለት እዩ እሳቶም ወይ ብላቦራቶሪ ቀልቀልካ ወሲዶም ወይ ደምካ ወሲዶም እንደገና ከዓ ስቶማክ ባዮፕሲ ድበሃላሉ ካብ ከብድኻ ንእሽተይ ቅንጥብ ኣቢሎም ስጋ ወሲዶም ማለት እዩ ካብኡ ኣለካ ድዩ እቲ ኤች ፓይለር ዝበሃል ባክቴርያ ወይስ የብልካን የረጋግጽዎ ማለት እዩ ብኸምኡ እዩ ወይ ፖዚቲቭ ኢኻ ወይ ከዓ ኔጌቲቭ ኢኻ ትበሃል ራይ እምበኣር ሓምሸይቲ ከኣኒ ፈውሱኸ እንታይ እዩ ሽኮሪና እንድሕር ኢልኩም ሕጂ ብሕክምናዊ መዳይ ማለት እዩ ዶክተር ፀረ ነፍሲ ወይ ከዓ ፀረ ባክቴርያ አንቲባዮቲክስ እንብሎ ማለት እዩ ካብ ክልተ ስጋብ ሰለስተ ዝኸውን ይእዝዘልካ እሱ ከኣኒ ስጋብ ክልተ ሰሙን 14 መዓልቲ ዝኣክል ትውሕጦ ማለት እዩ ዳርጋ ኣብ መዓልቲ 8 ከኒናታት ክልተ ወይ ሰለስተ አንቲባዮቲክስ ዝሓዘ ንክልተ ሰሙን ዝኣክል ትውሕጥ ንምንታይ እዩ ክልተ ሰሙን ዝኣክል ከምቲ ዓንቶ ይዝበልኩም ነቓጽ ደፋር ነጥሮ ገባእ ስለዝኾይና ኣይ ናውጣ ዝኾነ ባክቴርያ ስለዝኾነ ቀልጢፉ ኣይወፅን እዩ ወይ ከዓ ቀልጢፉ ኣይመውትን እዩ ኣብቲ መዓናጡ ከኣኒ ኣብቲ ኣሲድ ውሽጢ ኣትዩ ጥዒምዎ ስለዝቕመጥ ተመቺእዎ ስለዝቕመጥ ቀልጢፍካ ኣታክ ክትገብሮ ክትጥቅዖ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ማዕረኹ እንድኡ ይወስድ ማለት እዩ ሓራይ እምበኣር እታ ቁፅሪ 6 ከኣኒ እንተ ዘይተፈዊሱኸ እንታይ የስዕበልና ዝብል እንድዩ ሕጂ ሓደ ጊዜ ናይ ሄሊኮባክተር ፓይለሪ ወይ ኤች ፓይለሪ ከምቲ ዝበልኩኹም ደረቐኛ ስለዝኾነ ሓንቲ ጊዜ መድሃኒት ንክልተ ሰሙኑ ወሲድካ ምስተመርመርካ ዳግማይ ድሕሪ ወርሕን ፈረቓን ምስ ወዳእኻዮ መድሃኒት ማለት እዩ ብመንፋሕቲ ክኸውን ይኽእል እዩ ወይ ከኣኒ ብደም እንደገና ወይ ከዓ ብቐልቀል ስቲል ፖዚቲቭ ክህልወካ ይኽእል እዩ ሕጂ ስኻ ኣቧ እዚ ኩሉ በልዕስ እንታይ ደኣ ኮይኑ እዚ ኩሉ ውሒጠስ መድሃኒት ወሰስ ዘይመውት ገለ ክትብል ትኽእል ኢኻ ኢድካ ክትህብ ወይ ኢድካ ክትብ ትኽእል ኢኺ ግን ኣይትሃቡ ምክንያቱ ከምቲ ዝበልኩ ደረቐኛ ስለዝኾነ ክልተ ጊዜ ዝወሰዱ ኣነ ኣብ ተመኩረይ ዝረኣኽዎ ኣሎ ኢቭን 3 ጊዜ ዝወሰዱ ኢቭን 4 ጊዜ ዝወሰዱ አንቲባዮቲክስ ኣለዉ ከክልተ ሰሙን እንዳገበሩ ምኽንያቱ ስለዘይወፅእ ማለት እዩ ካልእ እቲ አንቶይ ዝበልናየ ማለት እዩ እንተ ዘይተፈዊሱኸ እንታይ የስዕበልና ንዝብልካ ኦፍ ኮርስ ስቶማክ ኣልሰር ናይ ከስዐ ወይ ናይ ከብዲ ቁስሊ መዓልቲ እንድሕር ነዊሑ ከኣኒ ናይ ከብድና ሴልስ እንዳቀይሮ ስለዝኸይድ ከኣኒ ናይ ከብዲ ካንሰር ከምፅኣልና ኽእል እዩ that's why አንተ ወይለኩም ካብ መጀመርያ ስጋብ መጨረሻ ስምዕዎ ቀሊል ሕማም ኣይኮነን ናይ ኤች ፓይለሪ ባክቴርያ ምክንያቱ እንተ ዘይተፈዊሱ ናብ ካንሰር ክኸይድ ስለዝኽእል ማለት እዩ ሓራይ እምበኣር ሕጂ ንበሎ ኤች ፓይለሪ ስለዝነበረካ ወይ ስለዝነበረኪ መድሃኒት ወሲድኪ እቲ ባክቴርያ ምስ ወፀ እቲ ዝነበረ ዝተፈላለዩ ምልክታት እንድሕር ገዲፉ ክጠጠው እንተይሉ መርሓባ ጽቡቕ እስቲል ግን እሱ ኔጌቲቭ ኮይኑ እንታይ ማለት እዩ እቲ ኤች ፓይለሪ ባክቴርያ ወፂልኪ ግን እስቲል እቲ ቀሓር
ጋስትራይት እስተሞኮ ጨጎራ እንብሎ ምልክታት እንድሕር ዘይገደፈኪ ወይ ዘይገደፈካ ግን እትገብሮም ነገራት አሉ ህይወትካ ከተقلሎ ማለት እዩ ሕጂ ንኣብነት መብዛሕትኡ ግዜ እንድሕር ኣስተውዒልናሉ ብዙሕ ዕብይ ዝበለ ዓቐኑ መግቢ ክንበልዕ ከለና ስፓይስ ዘለዎ ምግቢ በርበሬ ገለመለ ቀመማት ዘለዎ ክንበልዕ ከለና መራ ይገደና ወይ ከኣኒ ኣልኮሆል መስተ ክንሰቲ ከለና ኣጸቢቑ ልብና ይሕረና ሽጋራ ክነትክኽ ከለና ቅብኣት ዘለዎ ፋት ዘለዎ ስጋ ዘለዎ ጠስሚ ዘለዎ እዚታት ክንበልዕ ከለና ወይ ቾኮሌት ነገር ወይ ቡን ቡን ከዓ ስሚ ወይ ከዓ ሻሂ ዝተፈላለዩ ቀይሕ ሻሂ ይኹን ወይ ካልእ ክንሰቲ ከለና ከኣኒ ዝተፈላለዩ ምልክታት ወይ ከዓ ስትረስ ጭንቀት ክንገብር ከለና ከኣኒ ወይ ፀቕፀቕ ክንገብር ከለና መሊሱ ይገደና ማለት ወይ ኮሚደረ መፂፅ ነገር ሙጭቁር ነገር ገለ እንድሕር በሊዕና ከዓ ከምኡ ይገብረና መሊሱ ይገድድ እቲ ሓርሲ ናብዚ ይመጽእ ጎሮሮና ይሕረና ኣብዚ ሻሕለለና ይሕረና ከምቲ ዝበልኩ ሙጭቁርና ኣፍና መፂፅ ነገር እንዳመጽ የሸግረና ማለት እዩ ድምጽና ይቕየር ብዙሕ ነገር ዝተፈላለዩ ምልክታት ክገብረልና ይኽእል እዩ ሕጂ ኣብዚ ነገር እዚ እንታይ ክኸውን ይኽእል ማለት እዩ ንኣብነት ኣብ መንጎ ሻሕለለ እቲ ምግቢ ብኣፍ ምስኣተዎ ናብ ሻሕለለ እንዲድኸይድ ኣብ መንጎ ከስዐን ሓንቲ ማስል ኣላ እዛ ማስል እዛ ጨወዳ እዚኣ ነቲ ኣብቲ ከስዐ ወይ ከብዲ ዘሎ ኣሲድ ንዕኡ ንላዕሊ ንሻሕለለ ናብዚ ንላዕሊ ንኸይደይብ እተዓፅያ ከምዚ ሞስኮትያ ክፍት ዕፅው ትብል ክንበልዕ ከለና ክፍት ትብል እንድሕር ዘይበልዓና ከዓ ተዕፅኦ ማለት እዩ ሕጂ እዚኣ ለስሊሳ ክትከውን ትኽእል እዛ ማስል እዚኣ ዘለቕ ኢላ ማለት እዩ ከመይ ሞ ክብለኩም መቸም ዝለስለሰ ነገር ዝዘለቐ ነገር ትፈልጡ እንዲኹም ከምኡ ማለት እዩ ከምኡ እንድሕር ኮይና እንታይ ይቡና ሓካይም እንድሕር ከድና ኦሜፕራዞል ድበሃል ኣንቲ ኣሲድ ይቡና ሕጂ እንታይ ማለት እዩ ነቲ ኣብ ከስዕና ወይ ኣብ ከብድና ዘሎ ኣሲድ ንዕኡ መጉደል እዩ ግን ኦሜፕራዞል እዚ ኣንቲ ኣሲድ ኣነ እንታይ ይብል ንሰሙን ንኽልተ ሰሙን ኢትስ ኦኬ ምክንያቱ ኣነ ቀጻሊ ኣብ ስርሐይ ዝሪኦ ከምኡ ክእዘዘሎም ወይ ከዓ ዶክተር ከምኡ ፕሬስክሪባይብ ክገብረሎም ወይ ዶክተር ክእዘዘሎም ይርኤ ንሰሙን ንኽልተ ሰሙን ኢትስ ኦኬ እንተዘይኮይኑ ግን ንቐጻሊ እንድሕር ውሒጥካዮ እቲ ኣንቲ ኣሲድ ነቲ ኣሲድ ኣብ ከብድኻ ዘሎ ዘጉድል እንድሕር ውሒጥካ ግን ሓደ መግቢ ክነሕቅ ኣሲድ ንደሊ ኢና ስለዚ ኣሲድ ተጉድሎ ኣለኻ መግቢ ብጽቡቕ ገይሩ ክሓቅቕ ኣይክእልን እዩ ካልኣይ እቲ ዝተፈላለየ ኣብ ምግቢ ንበልዖ ቫይታሚናት ማለት እዩ እሱ ኣብ ነብስና ንኸይስረጽ ይኸውን ኣሎ ማለት እዩ ምክንያቱ ብግቡእ ኣይጠሓንን ዘሎ ስለዚ ኣነ እንታይ ይብል ካብ ከምዚ ዓይነት 10 ግዜ ኦሜፕራዞል ወይ ከኣኒ ኣንቲ ኣሲድ መድሃኒት ፀረ ኣሲድ መድሃኒት እንወስድ ኣነ ዝፈትወን ንዓይ ዝጠቐማኒ ስቲል ኤች ፓይለሪ ወይ ሄሊኮባክተር ፓይለሪ ወፂለይ ከሎ እቲ ምልክት ናይ ጋስትራይት ናይ ቀሓር ናይ ጨጎራ whatever ኢልኩም ፀውዕዎ ስኻትኩም ማለት እዩ ስለ ዝነበረኒ ንዓይ ዝጠቐማኒ ሓደ 4-5 ዝኾና ነገራት ኣለዋ ሕጂ እሳተኒ ክነግረኩም that's why ካብ መጀመርያ ስጋ መጨረሻ ረኣይዎ ዝበልኩም ምክንያቱ ቤዚክ ብመሰረታዊ ምእንቲ ክርዳኣኩም ብንጹር ገይረ ክርዳኣኩም ሕራይ እምበኣር ናምበር 1 ከምቲ ዝበልናዮ እንዲና እቲ ዝተፈላለየ ምግቢ ቅመም ዘለዎ ቾኮሌት ቡን ሻሂ እዚ ኣወግድዎ ብድሕሪኣ ዘላ ማለት እዩ ኣነ ኣጸቢቐ ዝፈትዋ ንዓይ ዝጠቐመትኒ ብዙሕ ጥቕምታት ዘለዋ ኣብ ዓለም ዝተመስከረላ ኦልሬዲ ቅድሚ 10 ዓመት ዝተጠቀምኩላ ዝፈለጥኩዋ ማለት እዩ ርኢኩሜ ኣፕል ሳይደር ቪኔጋር እዚ ናይ ትፋሕ ኣቸቶ እዩ ናይ ማንም ትፋሕ ኣቸቶ ኣይኮነን
إزي ناي تفاح أتشتو مالتيو كلتا جيزي بناتشورال بتفطرو زبكوعو أبل ويكأني زي انتي شميو زي تفاحي حجي إزي تفاح زي حدا رو كونا لو أبزي يبلي كل جيزي رو انتي مالتي إتو تفاح تقري عندنا unfiltered كمزي I don't know تريوان دحركونكم جن رأيو أبزي كمزي الرسحي دمسل مالتي مهنياتو unfiltered آيت أريوان عندنا خاني أبز organic مخانو أبز خطريوو تخولي هم I don't know if you can see it guys جن أبزن هل organic مخانو with a mother بلون تاي مالتيو unfiltered زوعي يكونن naturally حجي بوزح عينت أتشطون دي دلو جن كأنا زد أملان بوزح نجار تتأمني كلمة عالتون كم تسألكم يا مالتيو أبتناي عبلوتي زرعوها خمزو قلعة خمزي تيني إيج نابتي تنك أسن سجاب حجي زيعة بوزح تأملوا كافتن تأمن حانتجن نزي أسيد ريفلكس وجرد زبهال هارت بيرن زبهال نعيت تأمن حجي أو شكورينا زيادة حانت ريخ جزء اختار إن إلكم كي تحسبوا نجيركم يعني فرهزق أبيهر زلني حق الزارب سبس لزخونكم نعخاتكم إلى جزءهم كرئيكم إذا ترئيوا لهم إذا خلوا الصيو ما كم نعخاتكم إلى سي كندزء أتشوتاتسي أي جزءني رأيوهم رأيو كرئيكم رأيو عند أتشوت خايا بالليل أيوة أخون زلخو سجاب حجي سلازي كل جزء بزيادة تكم رأيوه أكتوالخ جزء كله خد جرمكم بالدعم سلاز فرح سلاز فوتو مالتي كجزء كله حنتي كون جزء زلخو حنتي كون جزء عسر شمونتي عسر حباي جزء كجزء كله I don't know بزي بآخر نبرس لزي بوزح تقمتات سلازلوا كم سألكم اتخالي تقمتاتاون سلازي عسر شمونتي عسرة pieces وكا زيين راموس يأزز مالتي حراين بقر أبزسي انتاي دتقمنا ندحر لكم اتي أسيتيك أسيد زبهال اتي أتشتو أسيد زبهال السيو زحق زنا مخنياتو نسرعات محق مقبي يتقمنا نمنفحتي نقحار تزبلكم مكتسال ناي أفلبن حقون نخلو مالتي سلازي بخمي نوستو نزبل كرئيكم يعني بخمي وستو مجمريا كوستو خلوكو مالتيو أما عالتي كل التجيزيز وستو نزق أحر كوستو خلوكو نقوهو قدم مقبي اندحر جيزي لني قدم حدا ساعات جيزي انت دي بليك أني قدم فرق ساعات قدم مقبي مالتيو بكيريزي نورمال ماي وعيد بله كبابي 7 ديجري لبت دبلا أتصبيقو مالتيو 7 ديجري وعيز بله بدحريقو نزي أبل سايدر فينيجر يقوص إيه كم زجيري يقوص مخنياتهم بملؤ سلز دلي بملؤ أتي مازر نيتشر زبهلا بززلو نوع سلز دلي يقوص مانكا يزي مانكا نايت أبحي مانكا نايت أبحي بزيئة كلتة مالتيو نابزي يقبر الله كلتة نقوه انت دليهم لايم كتقتولو تقوليهم تدليهم ليمين كتقتولو تقوليهم تدليهم معر أنا معر يأتوني ليمين لايما يأتوني مخنياتو كلتة بزيئة نيشت لي مانكا يكونتن بزيئة تبحك أولا نبلا مالتيو بزيئة يأتولا يساتيا بدحريقو ناي مشت كأني قدم مدك أساي تدرير مسودأه خان نايلاست خاني السايسات يا مالتي حجي بوزح جزي 15 عمت ساتي وندحركمكم أنا كو حق زروا سنة يزجبرنا نجاري بلي بملو أسناني أبوتو إيدل مالتي جن حد جزي يبلو مالتي ولا استرو كتك أميخ إليخ
تخيلي خاص لازبلو استرو كتقوم تقولهم نعايقن استرو أي تتقومكو عد تقرو أي تتقومكو ولا حنت زقبر النجر يلا هجي حسيت تزاربكو إزقابي هرديفتو نجريو مالتيو كمزي أجيرة يست مالتيو قال نحد لهم أبأتشتو مش سلطة أتيو أب سلطة مش أتشتو أتيو سلازي نت سلطة أخو أتشتو إذا تقبرلو تخوليهم كاب جزاهم 24 حباتات اندحر تجزاهم نحقفوا اختريوه اندحر تجزاهم كندزسي كاب لمين تقبرلو اب اتشهم اتشتو نسالات امالتي اذا تطقمو وي كتطقما تخيل اخن قال انت خبل دل مالتي اتخلئت مالتي اوفر ويت كي تخون مالتي كبدخا كتقنسالكا قال معالتي كبدي زقنس كل ويك كبدتي زقنس كل مستير كنغركم وي كنغركني ابز قربا اون سلازي كيلوخا اند حرق النيسكا ازون صبو ان اسيد ريفلكس ويك ان غاسترايت قحر ستوموكو انبلو مالتي سالساي كدقسو خلخم ليتي زغبرو يزي ابتي عراتكم تحتي حدا 10 سنتيمتر زخون زخونه طاولاديو مصحف ديو ولا امن ديو دغفو اخم نتي ناي رؤسكم زلو عرات كلت 4 اجر انديدلو عرات سلازي ات ناي رؤس زلو كلت نعو دغفومو كم زخبل قربت لي قنع كبل بمولو تعرات مالتي سلازي اسون بطعم طقامي خفت زطقمن مالتي قالي قدمي مدقاسكم قدم 3-4 ساعات مغبي تبلعو مخنياتو بليخا خدقس كلخا اتي اماسل امونغو شحللن امونغو خبدن زلا تخفتمو اتي مصيص اسيد نابزي كي تفلطنا اب نورمال عرات اندحدقسنا مالتيو نلعلي بجق الي وصمو ولا شعو انت دي تفلطنا سلد ننغو انتسكلنا مرق حر نموت مالتيو كدقسو خلكم كاب بصغامايكم غوني دقسو كالي كافت زتقمني ماي ببزح ستوي اخوم كالي ناي جنجبل شاهي نورمال جنجبل قرفا بيلكم مالتيو متر بيلكن اماين 10 دقيقه ابسيلكن قربت لي لبط زبله وي وعي زبله ستيو يخن اتا ناي مጨረሻ خاني انتاي يبل اني نابنت مچم جنس غلخن كدن وي قط زبله قلفي غلغله دس اندي زبلنا ولا ودات قلف غلملخ تغبرو انت تخايلو اتخدان ان غبرو مالتي بفلاي بزمعنطو كمز فوكيس عينت وي كاصبيو قط ابيلو دي حزنا صبو نير تزي كوينو نخبدنا كمز غيرو ندحر صقيطوا اوف كورس ات اسيد نلعل خمص سلاز خيل مالتي اوكي سلازي نعايز تقماني زي انين كم تزبلكم زيا فوسيا امز قبرلكم كتريوا مالتي زيا براغ بفلاي زيا مارك زيا بتعمي دفتوا زيا براغ تبل ابزن هلتلكم كالون كلو خلي جن رو ان فلترد اورغانيك كخونا لو مالتي ساكت زناي دكان اتشتو هيتكم كيتمصو اسو طقميه بلون مالتي سلازي انا بتعمي دفتوا نبوزي حيز تقملا بحد اندا غبركم خمصالكم مش 10 يكونن 4 كتغزيهم انا سبونسرد ايكون كون ام نوت سبونسرد بعلي بغنزبي دغزا اخو ننبسي زتقمولي نعخاتكم سلازي تقمني سلات تساقيو زلخم بقحرن باستموكون غاسترايتن كدحنو يلي تخالئي تخاني عراتكم كبابلو كم تزبلكم مالتيو كالي كبدتكم قنيو قنسو عندنا خاني اتقلفي مره ايتبلو ايخم كتعطو خلكم مالتيو سلازي اذا محواتي معاري دق انستيو دق تبعتيو نعايز تقمني ازيو I'm not sponsored مش سبونسر كهون ناتي اكزيستانس كمان هاي قد شمني بطرات اي سحقونيم انا بغنزبي زغزي ايو نعاي سلازي تقمني انا سلازي تقملو نعخاتكم كتقملو سلازي دلو هي زمحواتين كله نبوزح يتقمنا خنغركم 4-5 تقمي الو مالتي سلازي زي اند حرفتي خما زي فيديو زي اخ اخطفت واسلازكم
رأيوا إيهم زخون نجر حتى رئيتو زخون نجر كتبلون ندحر لكم كوينو أني أب أفتو كومنت سيكشن صحافوا لي لايك يترسعوا مهنات بزو حساب سلازي فلت أني شير يترسعوا تفلت بوسب ندحر لكم محازهم حووهم بزز الساق ندحر له أديهم أبوهم حاتنهم أموهم أكوهم ود حوبهم ود عدهم ود جزاوتهم ود مربتكم كله مالتي شير جبروا إيهم لايك جبروا افتوكني أحوتي معري باي باي.